اڄ معاشرو ناراض، اڄ نوجوان جيڪو آهين سو لوط عليه السلام جي قوم وارا پاڻ ۾ هڪڙا ڪئي جيڪو گهر واريون ڇڏي ۽ ڇوڪرن سين برايون ڪندا هئا. اڄ هي قوم مٿي مال گذري ويو پاڻ مٿي. اڄ اهڙا ڇوڪرا مڙئي جيڪو وار وڏا ڇڏي 13 15 ورهين جا هي مڙئي ڇوڪرا لوط عليه السلام جي قوم ۾ لوط جي گهر واري دلالي ڪئي ويندي هئي ۽ هي ڇوڪرا 13 14 ورهين جا ماڻهو جو دلاليون ڪرين ٿا. دلالي ته ڪرين ٿا پر کاوڙي جون ميڍيون ڪليون ۽ تنهن مٿان گوريون گينن جون ٻنهي ۾ ڳوٺن ۾ ڦهلائين ٿا. هيء ملڪ جي حالت آهي. ڊاڪٽر کي چئين، ميڊيڪل واري کي چئين، چئي ڏاڏي مان کي ننڊ نٿي اچي. ڏاڏي تو جي آئي ڪيا، تو جي ڏاڏيء جون فائلون کڻي اچ. تو جي ڏاڏيء جو آڌار ڪارڊ کڻي اچ. ڏاڏا سمهي نه ٿو، منهنجو پيء وڏو آهي سمهي نه ٿو. گينن جون گوريون، هي ڀلا لوط واري، هي ته الله جا ٻانها اڃا آئين. تو ڪوئي ماحول هلي پيو، نه ڪا راتون ٿا سمهه ستي پڃاڻا پاکي اونڌا زمين ۾ هڻي ڇڏي. ته غيريت ڪريو، ڳوٺين جو جائزو ڳڻايو، گهٽيون جيڪو غير رهيون جنهن ۾ ماڙهو جو هل چلڻ ۾ ماڙهو بند ڪريو ۽ رات جو طاقت وارا ماڙهو ڳوٺ کي پهرو ڏيو. حالات خراب ٿي ويا آهن. اڙي اي تهمتون نه وجهو، جنهن ماڙهو تي تهمت اچي ته ان ماڙهو جو جپاٽ جو ماڙهو جائزو ڳني، ان جي ڪٽنب وارا چين ابا اسان مٿي اهڙي ماڙهوء مٿي هي تهمتون ڪيئن آيا، ڀلا اسان کي ماڙهو ڏيو نه ڪا اسان کي ٻه ڏينهن ۾ فيصلو ڏيو. الله جي رسول صلي الله عليه وسلم جي زماني ۾ ڪئي اهڙا واقعا آيا. ماڙهو هڪ الله جي نبي صبح جي نماز ۾ عورت وئي پئي، ماڙهو هڪڙي عورت کي لڪيو ويٺو جهلي گيڙي برائي ڪئي، عورت رڙي ڪئي گام وارا اٿيو صبح جو ٽيم مون کي فلاڻي ماڙهو جهلي گيڙي نماز پڙهڻ وڃان ٿو. هو ته ماڙهو ڀڄي ويو، ٻيو ويچارو پانجهڙو ويچارو آيو پئي نماز مٿي، عورت کي ماڙهو ڦري آيا، ان ماڙهو کي جهلي گيڙو. چي هي ماڻهو هي آهي، ان عورت جو هو هي، ان ويچاريء کي ڪهڙي خبر، ان جي ته بي حرمتي ڪري اهو ماڻهو ڀڄي ويو. وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم. وَإِذْ أَرَدْنَا أَن نُّهْلِكَ قَرْيَةً أَمَرْنَا مُتْرَفِيهَا فَفَسَقُوا فِيهَا فَحَقَّ عَلَيْهَا الْقَوْلُ فَدَمَّرْنَاهَا تَدْمِيرًا۔ تمام حمد ۽ ثنا عبادت ۽ بندگي، واکاڻ ۽ وڏائي انهي الله ذوالجلال والاڪرام جي لاء جو ٻاجهارو مهربان عرش عظيم جو رب آهي، جنهن جي ٻاجهه وسيع ۽ ڪشادي آهي، جنهن پنڊ جي ٻاجهه جا نواڻ حصا پنڊ وٽ رکيا آهن ۽ هڪڙو حصو هر ڪنهن ماء کي ڏنو آهي، هر ڪنهن ماء جي دل ۾ موجود آهي، جيڪو پنڊ جي ٻچي مٿي شفقت ۽ مهربان آهي، جيڪو پنڊ جي ٻچي مٿي ٻاجهه ۽ رحم ڪري ٿي. سو حصا ٻاجهه جا، تنهن مان نواڻو پنڊ خود رکين ۽ هڪڙو حصو مائي کي بخشي ڏني، مائي کي ڏني. هي جانور هئي ته ڀلي ۽ انسان نه هئين ته پلئه انهي مڙئي مانء کي تقسيم ڪري ڏنئين، ورهائي ڏنئين، ان الله جي ذات برڪت واري ۽ ڀلائيء واري آهي. انهي وحده لا شريڪ له رب العالمين ذوالجلال والاڪرام جي مختصر حمد ثنا واکاڻ ۽ وڏائيء جي بعد درود ۽ سلام نازل ٿئي نبي پيغمبر رسول مٿي، الله جي پياري ٻانهي مٿي، صحابه ڪرام رضوان الله اجمعين مٿي ان گنت لکين ڪروڙين جي تعداد ۾ درود نازل ٿين نبين جي سردار جناب محمد رسول الله صلي الله عليه وسلم مٿي. اللهم صل علي محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. برادران اسلام، عزيزو، دوستو، منهنجي اڄ تقرير جو موضوع بيان ڪئين ڳالهين مٿي ڪلا کي خطبي ۽ واعظين کي اها اپيل ڪري ۾ اچي جيڪو حالات اچ چڪو آهين پاڻ کي سامهون اچين ٿا، جيڪو ماحول سامهون اچي ٿو، اڄ انهي موضوع مٿي ماڻهوء کي آگاهه ڪجي ۽ انهي ماڻهوء کي منبر مٿي هر خطيب ماڻهوء کي چئلنج ۽ اعلان ڪري جيڪو اڄ گناهه ماحول ۾ جنم ڏني ٿا، انهي گناهه ڪنا ماڻهوء کي چئي ڪي هي گناهه جيڪو آهين انهي گناهه جي سزا ڪھڙو آهي، هي گناهه ڪهڙا، هي جرم ڪهڙو آهي، انهي جو ماڻهوء تائين ڳالهه پڄائين ۽ ڳالهه قرآن ۽ حديث جي ٿئي، پر حالات جيڪو آهين جڏهن اهڙا بگڙي ويندا هئا، جڏهن ماحول بگڙي ويندو هو، جڏهن قومون الله جي رسيء ۾ هٿ ڪڍي ڳنهيون هيون، تڏهن نبي ۽ پيغمبر مڙئي قومين کي الله جي عذاب کان ڊيڄاريندا هئا. خود مڪي وارن کي پڻ الله جي رسول صلي الله عليه وسلم جڏهن آيا، حالات بگڙي ويا، تڏهن ماڻهوء چيو الله جا رسول حالات اهڙا ٿي ويا آهن. تڏهن الله جي رسول صلي الله عليه وسلم ماڻهوء کي انهي حالات کان واقف ڪيو ۽ ماڻهوء کي سمجهايو ڪي هي گناهه جيڪو ٿئي ٿا، جنم ڏني ٿا، انهي گناهه کان پاسو ڪريو. شرڪ جهڙا گناهه وڌي ويا، زنا خوريون وڌي ويون، برائي ۽ جنم ڳيڙو، چوريون وڌي ويون، قتل عام ٿيو، تڏهن الله جي رسول انهي گناهه کان ماڻهن کي آگاهه ڪيو ته هو زمانو نه دور، هو ماحول اڄ پاڻ مٿان گذري پيو. قرآن جنهن جو شاهد آهي، سورة بني اسرائيل سپارو سورة اسراء، جنهن ۾ رسول الله صلي الله عليه وسلم جي معراج جو واقعو آهي، جنهن ۾ ڪئي بيان آهي ان سورت جي ان سپاري جي 15 نمبر جي آيت توهان جي سامهون مون پيش ڪئي آهي، جنهن ۾ الله تعالي دنيا جي شاهوڪارين، دنيا جي مالدارين، دنيا جي پئسي واري انسان جو ذڪر فرمايو آهي. الله جي رسول صلي الله عليه وسلم پڻ انهي ماڻهوء کي، مالدارين کي انهي ڳالهي کان آگاهه ڪيو، هي ڳالهي ۽ حڪم سڻايا ۽ پڄايا، انهي جي ڪن تائين پڄايا ۽ قرآن 1400 ورهين مٿي انهي ماڻهوء کي آگاهه ڪيائين ۽ قرآن 1400 ورهين مٿي اڄ ماڻهوء کي اعلان ۽ چئلن ڪيائين. قرآن شريف جي مون آيت جيڪو بيان ڪئي آهي، جنهن ۾ الله تعاليٰ ارشاد فرمائي ٿو ته وَإِذَا أَرَدْنَا أَن نُهْلِكَ قَرْيَةً أَمَرْنَا مُتْرَفِيهَا فَفَسَقُوا فِيهَا فَحَقَّ عَلَيْهَا الْقَوْلُ، ته اسين، الله پاڪ چئي ٿو، ته اسين ڪنهن گروهه، ڪنهن جماعت، ڪنهن ڳوٺ، ڪنهن ٽولي مٿي، ڪنهن ڦريي مٿي، ڪنهن پاڙي مٿي عذاب ايسين نه ٿا هلايون، در ڏيون ٿا، روڪيون ٿا هٿين سين عذاب کي. ڪيسين؟ قرآن چئي ٿو، قرية امرونا مترفيها ففسقوا، اسين ان وقت عذاب نه ٿا هلايون، ان ٽاڻي عذاب نه ٿا هلايون جيسين تائين انهي ۾ سمجهه وارا ماڻهو نه هلايون، ماڻهو رسول نه هلايون، پيغمبر نه هلايون. ۽ ائين سمجهي ويٺا هو جي اڃا رسول اچيندو، خطيب منبر مٿي چئي پيا اسين اڃا گناهه ڪريون، اڃا نبي اچيندو، هاڻي نبي ڪين اچيندو؟ نبي صلي الله عليه وسلم جو الله پاڪ اڳي ئي چئي ڏني آهي ڪي خاتم النبي هنن مٿي پٺيان نبي جو خاتمو آهي، نبي ڪين هوندا. جيڪڏهن نبي هئين ته نبي صلي الله عليه وسلم جا ٽي ننڍڙا ڇوڪرا ننڍپڻ ۾ الله پاڪ نه ڪني ڪني وفات نه ڪري، ڪلا پٺيان نبوت آهي. نبي صلي الله عليه وسلم جو عبدالله پٽ هو، قاسم پٽ هو، جنهن کي طيب ۽ طاهر چين ٿا، جيڪو ماء خديجه جي پيٽ مان هئا. اي ٻه پٽ هئا، ۾ هڪڙو ابراهيم هو، جي نبي صلي الله عليه وسلم جي نبوت پٺيان هئي ته الله انهي کي انتقال نه ڪري، وفات نه ڪري. دنيا جي سرپچ ئي ناهي ڪي پيء مري ويو ته پتر ٿيو، پتر مري ويو ته پوترو ٿيو. الله پاڪ قرآن ۾ چئي. سورة احزاب ۾ شايد خاتم النبيين وڪان الله بڪل شيء عليما، الله نبي جو خاتمو ڪندو، نبي ختم ٿيندي، نبوت پوري ٿيندي. اتي نبوت پوري آهي، هاڻي نبوت پوري ٿي ته ٻيو نبي اچي وارو ناهي. نبي جي پٺيان نبي آيا پي، آدم عليه السلام آيو، نوح عليه السلام آيو، ابراهيم آيو، موسيٰ آيو، عيسيٰ آيو، يعقوب آيو، يوسف آيو، اسماعيل آيو، ابراهيم آيو، اسحاق آيو، لوط آيو، نوح آيو، هود آيو، صالح آيو. قرآن شريف ۾ هڪڙو سو پنجويهن انبيائن جا نالا آهن. مشهور جيڪو عوام ۾ آهي 1,24,000، قرآن شريف ۾ 25 نبين جا نالا آهن. تنهن ۾ نبي صلي الله عليه وسلم جو آخري نالو آهي خاتم النبيين. الله نبوت پوري ڪئي. اسان ان قوم تي عذاب نه ٿا هلايون جيسين اسين اوڏانهن ڪو نبي نه ٿا هلايون. نبي پورا ٿي ويا، هاڻي پاڻ لاء نبي ڪينهي. هاڻي پاڻ لاء ڪهڙو آهي؟ الله جو ڪتاب آهي، قرآن آهي. انهي جا ڪتاب ٽيمپرري هئا. موسيٰ عليه السلام چيو الله نبي ڪري هلاء ته توريت هلاء. موسيٰ جي ڪتاب به توريت. چار ڪتاب نازل ٿيا. پوء جڏهن موسيٰ عليه السلام جي حياتيء ۾ توريت ڪتاب هئا، پوء يهودين ان مٿي عمل ڪيو. جڏهن موسيٰ جي وفات ٿي وئي، تهر توريت ۾ ماڙهو تبديلي ڪري وڌائون. ڳالهيون مڙئي هڪڙيون ۽ ٻيون وجهي ڇڏيائون. تبديلي ٿي وئي توريت. پوء جيڪو اڄ دنيا ۾ توريت ماڻهو چون ٿا اصل آهي، اصل دنيا ۾ توريت ڪٿي پڻ موسيٰ جي ڪتاب ناهي. موسيٰ جي ڪتاب توريت جيڪو دنيا ۾ اڄ پڻ آهي، پر هيء ڪڏهن لکاڻي آهي؟ موسيٰ عليه السلام جي وفات کان پٺيان اڍائي سئو ورهيه. پٺيان عالم مڙئي رد بدل ڪري نه لکيو هيون. من ماني جيڪو ڳالهه هئي مڙئي توريت ۾ لکيو. اصل ڪتاب دنيا ۾ ڪٿي پڻ موجود ناهي. توريت ان توريت جا ڪيڪ پنا حضرت عمر ڏٺين. نبي صلي الله عليه وسلم ويٺا هئا، حضرت عمر هي توريت پڙهيو. حضرت ابوبڪر صديق پڻ ويٺو هو. جڏهن عمر توريت پڙهيو ته نبي صلي الله عليه وسلم جو چهرو ڦري ويو. پر حضرت ابوبڪر چيائين، خليفة المسلمين، حضرت عمر پهر خليفه نه هئا، مسلمانن جا خليفه ابوبڪر هئا. چيائين، نهاريو ٿا کڙا ۽ موسيٰ جي ڪتاب پيا پڙهو، الله جي نبيء جو چهرو ڦري ويو آهي. تڏهن حضرت عمر بند ڪري نه چئي، يا رسول الله هي ڪو؟ نبي صلي الله عليه وسلم چيو، عمر اڄ جيڪڏهن موسيٰ اچي نه، آئون آهيان ته منهنجي هيء نبوت ۾ تصديق ڪري ۽ مون مٿي ايمان آڻي. موسيٰ جي نبوت نه هلي. آئون خاتم النبي مڙني نبين جو سردار آهيان. الله ناراض ٿي پوندو. حضرت عمر چيو، الله جو نبي ناراض ٿي پيو. حضرت عمر توريت رکي ڏني. هيء توريت جيڪو دنيا ۾ اڄ موجود آهي، اها اڍائي سئو ورهين مٿي لکاڻي آهي. ۽ انجيل ڪتاب جيڪو عيسيٰ عليه السلام کي ملي. هيء ڪتاب آسمان تان نازل ٿي، هن ۾ پڻ تبديلي آهي. زبور دائود عليه السلام مٿي نازل ٿي، ان ۾ پڻ تبديلي اچي وئي. چار ڪتاب ۽ قرآن نبي اڪرم صلي الله عليه وسلم مٿي نازل ٿيا، جن ڏينهن اتان اتريا آهن، قدر جي رات ۾. لوح محفوظ ۾ رکاڻا، قرآن رکاڻو. پوء ٿورو ٿورو حڪم، ٽيويهين ورهين ۾ 30 پارا پورا ٿيا. ان قرآن جي زير، زبر، نقطي ۾، حرف ۾، اکر ۾، قيامت تائين ڪئين طاقتون آويون مٽائڻ لاء، مڙئي ڪتاب مٽي ويا، قرآن ناهي مٽيو ۽ مٽندو به ڪين. هي قرآن پالا ڪري معجزو آهي. هي ڪتاب پالا آهي، آخري امت جون پالا ڪري سمجهاڻي آهي. مڙئي قومين تي جيسين عذاب نه ٿا لاهيون، جيسين نبي نه لاهيون، اسين ان قوم لاء ڪري هي ڪتاب ڇڏيو آهي جيڪو قرآن الله جو ڪلام آهي، جنهن ۾ ڪوئي ڦير گير ناهي، قيامت جي ڏينهن سڌي ڪين ٿيندو. قرآن الله جو پاڪ ڪلام چئي ٿو، واذا اردنا ان نهلڪ قرية امرنا، جڏهن اسين رسول نه ٿا لاهيون تيسين انهي ماڻهو تي عذاب نه ٿا لاهيون. پوء اسين جنهن ڳوٺ کي، جنهن شهر کي، جنهن قوم کي هلاڪ ڪريون ٿا، نبيء چئي، جڏهن ڇيهه ڪري وڃي، تڏهن هو نه مڃي، پهريون اسين انهيء کي هلاڪ ڪري ڇڏيون. هو قوم جا اخلاق اڄ پاڻ ۾ موجود آهن. پاڻ وٽ هاڻي نبي ڪين ٿيندو. نبي ان مٿي پنهنجو ايمان آهي. اڄ جيڪڏهن عيسيٰ اترندو، عيسيٰ اترندو، عيسيٰ جيئرو آهي. نبيء مڙئي وفات ڪري ويا آهن. ۽ عيسيٰ عليه السلام چوٿين آسمان تي آهي. ڇٽيهين ورهين جا هئا تڏهن آسمان تي کڄي ويا ۽ قيامت جو ڏينهن وري آسمان مٿان اترندا ۽ نبي صلي الله عليه وسلم جي امت ۾ جا هوندا نبي ڪين هوندا. عيسيٰ چيندو، اي نبي! آسمان مٿي آهي، چوٿين آسمان تي نبي آهي، پر قيامت جو ڏينهن جڏهن زمين تي عيسيٰ اترندو ته پاڻ جهڙو هوندو امتي هوندو، نبي صلي الله عليه وسلم جو نبي ڪين هوندو. چوندو محمد صلي الله عليه وسلم جي امت ۾ ڄائو آهيان ۽ شريعت مٿي عمل ڪريان ٿو، منهنجي نبوت منهنجو ڪتاب جيڪو آهي سي ڪين هلندو. اسين جنهن قوم تي نبي هلايون ٿا، رسول هلايون ٿا، تيسين انهي کي هلاڪ نٿا ڪريون، ڪلا هو ايمان مان آڻي. پوء جڏهن رسول نااميد ٿي وريا اچين، تڏهن ان قوم تي اسين عذاب هلايون، پوء ان قوم کي هلاڪ ۽ برباد ڪري ڇڏيون. پوء اسين هلاڪ ۽ برباد ڪيئن ڪريون؟ انهي جي مالدار ۽ ماڙهوء کي، ساهوڪار ۽ پئسي واري کي حڪم ڪريون جيڪو نافرماني گناهه جي ڪم ۾ اتري. الله پڻ چئي ٿو قرآن ۾، جي اسين مالدار کي چئون هي گناهه ڪريو، اوهان وٽ پئسا آهن، پوء مالدار گناهه ڪري. ڪهڙا گناهه ڪري؟ زنا خوري ڪري، برايون ڪري، ماڻهن جون عزتون لوٽي ۽ ماڙهوئين جون زمينون هڙپ ڪري. مالدار پئسي وارا نه شاهوڪار. قرآن چئي ٿو، ڪو ائين نه چئي ڪي ميان جي عاصم چئي. قرآن الله جو ڪتاب تفسير پڙهاء، تفسير القرآن تفسير نهاريو، سيد لقمان سلفي جي وڏا وڏا تفسيرون مڙئي نهاريو. چي مالدار کي اسين وڌايون پئسي ۾ ملڪت ۾، اهي گناهه ۾ اتري. زنا ڪري، ماڙهوئين جون عزتون لوٽي زنا ۾، برايون ڪري، ماڙهوئين جون زمينون هڙپ ڪري، پوء وياج کي وياج مٿي اتري وڃي ۽ ڪمزور آهن ۽ غريب پنهنجا حق جهر تباهي انهن جا مالدار جهر گناهه مٿي اتري، پهر اسين آسمان جو رب چئي ٿو حڪم ڪريو پوء ان قوم تي پوء ٻيا غريب جيڪو آهن سي انهيء ليول مٿي هليا هليا. ڪلا ٿورو ٿورو هي ڪرين پيا پوء ان جي ليول مٿي سڄو معاشرو خراب ٿئي پهر اسين ان مٿي عذاب هلائي ته اڄ جيڪو آهي سي مالدار نه پئسي وارو ماڻهو وڌ وڌاري شرارت ظلم ڪري ٿو گناهه جا ڪم ڪري ٿو گناهه مٿي اتري وڃي آخرت جي ملڪ جو خوف ناهي الله جو خوف ناهي ڪي ان ڏينهن الله جي حڪومت هوندي، زمين ترامي جي هوندي، آسمان ٽٽي ويندو، تارا بي نور ٿي ويندا، سج نيزي مٿي هوندو، 70 گز ماڻهو زمين ۾ پگهر ٻڏل هوندو، ان ڏينهن جو ڪنهن کي خوف ناهي، دنيا ۾ گهوڙو ڊوڙائي ڳنا ۽ ڪنهن مٿي تهمت هڻڻي. وڏي ۾ وڏا گناهه، ڪنهن جو آبرو لاهڻو. تهمت جيڪو هميشه وٽا ماڙو شرارتون ڪيو ويو پر جيڪڏهن تهمت لڳي وڃي ۽ پاڻ سچا آهيون پاڻ مٿي بهتان لڳي ويو افواهه ڦهلي وئي افواهن جي بازار اڄ گرم آهي. بي بي عائشه صديقه رضي الله عنها ڪهڙي عورت هئي؟ نبي صلي الله عليه وسلم جي گهر واري پاڪ عورت هئي، ابوبڪر صديق جي ڌيء هئي، جيڪا جنگ مٿي نبي صلي الله عليه وسلم ڪنهن مٿي ڪوٺي ويا هئا ۽ هار پياري وئي پنهنجي ڀيڻ جو اسماء جو هار ڪٿي ڪري ويو، جنهن جو واقعو گهڻي ڦيرا پان سو آهي. ۽ رات جو قافلا ويندا رهيا. عائشه اٺين جي جهوڪ ۾ اتي پيشاب پائخانو ڪئين. قافلا اتان روانا ٿي ويا. بي بي عائشه ويٺي هئي ته نبي سلام جو دستور هوندو هو، قافلو جڏهن جماعت مٽي وڃي ته پٺيان هڪڙو ماڻهو اچي پيو، قافلي وارن جي ڪا شيء رهي وڃي ته پٺيان کڻي نه اتي پڄائي. ته حضرت ابوبڪر صديق جو ماسات ڀاء جنهن کي حضرت ابوبڪر صديق خيرات ڏيندو هو، اهي پٺيان آيو پئي. ان امان عائشه کي ڏٺئين ته هڪڙي دعا پڙهيو، پڙهي ني اٺ مٿي ويهاري ني مديني ڪوٺي ويو، چيائين ته قافلا مٽي ويا، هاڻي ڪوٺي مديني پڄائي آ. مديني پڄائي منافقين کي خبر پئي وئي، پر عائشه کي ڪيئن خبر نه هئي؟ منافقين عبدالله بن ابي منافق هو ۽ حضرت حسان بن ثابت جيڪو نبي اسلام جي زماني ۾ شعر چوندو هو، ان مڙئي بي بي عائشه مٿي تهمت آئي ته تهمت پاڻ مٿي لڳي وئي، پاڻ سچا آهيون ته ان ڳالهه جي تحقيق ڪرايون ڪي ڀئي مون مٿي هي تهمت آهي ۽ ان ڳالهه جو مون کي حل کپي. الله جي رسول صلي الله عليه وسلم وحي جو دور هو، ماڻهو مڙئي ڳالهه ئي ڪيو پئي، پاڻ وحي اچي ڪرو ٿي، اڄ ته وحي ناهي، وحي ته بند آهي. وحي جو دور نبي صلي الله واٽ ڄاڻيو ڪي وحي اچي ايندي، 50 ڏينهن تائين واٽ ڄاڻيو وحي آوي نه. جبريل ملائڪ آيو نه، آسمان تان حڪم نازل نه ٿيو ڪي عورت پاڪ ہے. حضرت عائشه صديقه رضي الله عنها چئي ٿي ته مون کي خبر نه هئي ڪي مون مٿي تهمت ڪيئي هيم، مون کي صحابي ڪوٺي آيو جتي مون کي اترڻ جي حاجت ٿيندي اتي آئون اتري ويندي هئي ۽ پنڊ پٺيرو به رهندو، وري اٺ مٿي آئون پاکڙي تي ويندي هئي. يعني مديني ۾ آياسين، مديني ۾ نبي صلعم جون گهر واريون ويٺيون هيون، چي عائشه هير ڪو رات جو، چي قافلا مٽي ويا، منهنجي ڀيڻ اسماء جو هار آئون پهري وئي هيان، سي وڃايو ۽ مون اتي نهاريو پئي، مون کي هار مليو، آئون وٺي وئي هيان، الله سوا منهنجو ڌڻي ڪوئي نه هو، هي صحابي قافلي پٺيان آيو، مون کي ڪوٺي ۾ مديني ۾ پڄايو. تر بي بي زينب چين ته تون جا اٺ تي چڙهي نه رات جو هن ڀيري آوئين پي، اي تو ڀيرو سوار هو؟ چي نه، اي پاڍيو آيو پيو اٺ کي. چي توکي خوف نه ڊپ ٿيو؟ چي ها مون کي ٿيو. چي جڏهن توکي ڊپ ٿيو ۽ خوف ٿيو تر تو ڪرو چي ڪنهن کي سڏ ڪيو؟ چي مون آسمان واري رب کي سڏ ڪيو. ته زبان ۾ جا الفاظ ڪهڙا ٻولئين؟ چي آئون زبان ۾ جا الفاظ هو ٻولئين. جيڪو ابراهيم عليه السلام آگ ۾ پڙهيو هو، قرآن سورة حج ۾ موجود آهن اکر، آئون اهي الفاظ پڙهيا، حسبنا الله نعم الوڪيل و نعم المولا و نعم النصير. چيان ته جڏهن مصيبت اچي، آن تي تڪليف اچي، پر چئجان حسبنا الله نعم الوڪيل، منهنجو مددگار بروسو وڪيل تون ئي، حق وڪيل تون، منهنجو فيصلو ڪج. چيان پڙهندي نه ئي مديني ۾ آئون آويان. پوء منافقين تهمت ۾ مون کي خبر ڪين هئي. آئون رات جو ان جيڪو صحابي مون کي ڪوٺي آيو، ان جي ماء پيري آئون پيشاب ڪرڻ جي لاء ويان، ته ان جي چادر جيڪو اوڍيل هئي، سي ڪوڙي بنڊي يعني ڪاٺي کتي پئي هئي، تنهن ۾ اٽڪي هيء پڳ هيٺ اچي وئي. جا تير هو ڪري پئي، تير چين زبان مان الفاظ هي ڪڍي، چي برو ڪري الله ان جو، جي هيڏي اسان تير منهنجو ڪو. حضرت عائشه چيو ان جي ماء کي پڇيو، چي توجي نالي مون ائين چيو، توجي نالي مٿي ان منافق ۽ تهمت ٿي. الله جي رسول کي خبر پئي، الله جي نبي چيو، جنهن مون سان هي ظلم ڪيو آهي، تنهن جو بدلو مون کي ڳني ڏيو. ڪنهن ڪيو آهي؟ عبدالله بن ابي مناف. ته تهمت هڻڻ وڏو هڪڙو گناهه آهي. تهمت جيڪڏهن هڻي ٿو، چيائين افواهه نه ڦهلايو، ڳالهه جيڪو سڻائڻ جي پوري پهرين تحقيق ڪريو، تحقيق ڪريو ڳالهه جي ڳالهه ڪيس، چي هي هن سوئي هن سوئي تحقيق سان ڳالهه ڪريو، ۽ تحقيق نه آئي ته ان ڳالهه جو بدلو ڳنو، ٻه ماڙو ڀيرا ڪري جو مونکي ان ڳالهه جو مونکي فيصلو ڳني ڏيو، تحقيق نه آئي ٿي. ان ڳالهه جو مونکي الله جي رسول چي منهنجي جيڪو عيال سين منهنجي آل سين جنهن ڪيو آهي تنهن لاء مونکي جواب ڳني ڏيو. الله جي رسول صلي الله عليه وسلم جي زماني ۾ ڪئي اهڙا فيصلا آيا بغير تحقيق جي، نبي صلي الله عليه وسلم جي تحقيق ڪرائي، صحابه هلائي ته وڃو تحقيق ڪريو ان ڳالهه جو مندو گنو، اها ڳالهه ڀلا خلاف آهي. اها صحيح ڳالهه آهي ته تهمت پاڻ تي اچي وڃي، جيڪڏهن سچي ڳالهه ته الله جي حضور ۾ توبه ڪرڻي، جيڪڏهن نه ته جماعت ۾ ظاهر ڪرڻو جي مون مٿي هيء تهمت آ وئي آهي، مون مٿي هيء ڳالهه تپجي وئي آهي، آئون ان ڳالهه کان ناپاڪ آهيان ۽ مون کي ان جو بدلو ۽ فيصلو ٻنهي ڏيو. ته اسلام ۾ الله جي شريعت ۾ فيصلو آهي، ٽائيم ۽ وقت اجازت نٿو ڏئي، هڪڙي حديث بيان ڪري منهنجي تقرير کي ختم ڪريان، نبي صلي الله عليه وسلم جو زمانو آهي، حضرت ابو هريره رضي الله عنه چئي ٿا ته آئون ۽ هڪڙو صحابي ٻيا ويٺا هئاسين ته هڪڙو ماڻهو آيو، ان چيو يا رسول الله، الله جا رسول، فلاڻي ماڻهوء وٽ منهنجو پتر ڌڻار هو. منهنجو ڌڻار هو، الله جا رسول، پتر نوڪر هو ۽ اها عورت اقرار ڪري ٿي، اها عورت پنڊ چئي ٿي، قرآن چئي ٿو چار شاهد گواهه کپن. اها عورت اقرار ڪري ٿي، الله جا رسول منهنجو پتر ڌڻار هو ۽ زنا ڪيائين، ان جي عورت سين ۽ الله جا رسول الله جو قسم ڏئي چوان ٿو توکي، الله جي رسول کي چئي يعني اڳلي پوئلي اگر گناهه کي الله معاف ڪيو، الله جو قسم ڏئي توکي چوان ٿو ته ڪتاب سين شريعت جي حڪم سان اسان جو فيصلو ڪجو. اهڙو ٿيو ٻيو دانا جيڪو ان چيو الله جا رسول منهنجو پتر ان وٽ نوڪري هو ٻڪري ۾ نوڪر هو، ان جي عورت سين زنا ڪئي، هاڻي ان کي حد لڳائڻ ۾ آوي ٿي ۽ اتي اسان عالم کي انهي کي پڇيو الله جا رسول اسين مديني ۾ آيا آهيون، انهي چيو ته فيصلو هي آهي جي 100 ٻڪريون جيڪو رهيون ۽ هڪڙو غلام سي انهي کي ڏني ۾ اچي ۽ 12 مهينا تنهنجي پتر کي ٻاهر ڪڍيو کپي ملڪ مان جلا وطني ۽ عورت کي سنگسار ڪيو کپي. انهي هي فيصلو ڏنو آهي. نبي صلي الله عليه وسلم اهو ئي فيصلو مڃيو، فيصلو غلط آهي. تڏهن ان چيو يا رسول الله، بخاري شريف ۾ حديث آهي ته الله جا رسول اسان کي فيصلو ڪري ڏيو. نبي صلي الله عليه وسلم چيو ته فيصلو الله جي ڪتاب سين، الله جي شريعت سين، قرآن سين. ۽ نبي صلي الله عليه وسلم جا ٻول اهڙا هئا جي زمين ۽ آسمان بدلي وڃي، سج چنڊ هٽي وڃي، پر پيغمبر جو ٻول نه هٽي، بدلي نه. الله جي رسول چيو، تنهنجو غلام، تنهنجون ٻڪريون توکي پاڇيون ڏني ۾ اچي وينديون، جهٽي ۾ نه اچي وينديون. ها، تنهنجي پتر کي ماري ۾ پڻ نه اچيندو. انهي فيصلو ڪيو، 100 ٻڪريون، هڪڙو غلام، تنهنجي پتر کي ماري نه اچي، عورت کي پڻ ماري نه. الله جي رسول جو فيصلو ناهي، قرآن حديث جو فيصلو هي آهي، تنهنجون ٻڪريون ۽ غلام توکي اسين پاڇو ڏينداسين. الله جي رسول چيو ته جلا وطني 12 مهينا ۽ عورت کي بنا پڇيو جي اقرار ڪري مون سان زنا ڪئين، عورت کي سنگسار ڪري ماري نه اچيندو. بخاري ۾ حديث آهي، نبي صلي الله عليه وسلم چيو ته وڃو ان عورت کي پڇيو، ان چيو ته ها مون سان بدڪاري ڪئين. الله جي رسول چيو ان عورت کي سنگسار ڪري وجهو. ٻيو واقعو اچي ٿو، فجر جي نماز، عورت فجر جي نماز ۾ وئي هئي، هڪڙي عورت، نبي صلي الله عليه وسلم عورتون نماز پڙهنديون هيون، پنهنجون عورتون اڄ ڀلي کيتري جا ڪم ڪار ڪرين پيون، مسجد ۾ اچي فتنو ٿيندو، مسجد ۾ بند ڪري وجهو، عيد ۾ نه اچين، ٽيم وقت نٿو ڏئي، حديثون بيان ڪريون، الله جي رسول جي صحابياڻي ام عطيه صحابياڻي زبردست صحابياڻي آهي، هيء چئي ٿي عيد جو ڏينهن هو، الله جي رسول کي چيو الله جا نبي عيد جو ڏينهن آهي، ماڙهو ٻيريون پوئندا هلو، پڻ اموڪ عورتون حيض واريون هيون، الله جا نبي انهي کي گهرائي ڇڏيون، الله جي نبي چيو انهي کي به عيد ۾ ڪوٺي اچو، ٻاهران وٺي وڃ دعا ۾ شريڪ ٿي الله انهي جي گناهه کي معاف ڪري. تير بي بي ام عطيه چيو يا رسول الله ڪنهن وٽ کونبي اونٽي جي ناهي؟ چي منهنجي ڀيڻي وٽ. الله جا رسول، الله جي رسول چيو ڀئي عورت جي کونبي وڏي وي چادر اهي اوڍائي نه ڀيڻ کي ڪوٺي عيد ۾ اچي ته الله معنيٰ رحمت جا مينهن وسائي. باقي مسجد کان نه نفرت چي ڇو لوفر ڇورا اڀا هئا ته عيد ۾ همين عورتون نه کپين. مان ڇوري کي ڪنٽرول ۾ ڪري سگهان ٿا. ماحول بورو گندو آهي. مان وقت جمعي جو اجازت نٿو ڏي. آگي تنگ ٿيندا چوندا ته خطبو ڪڏهن هيڏو اهي. مڪي ۾ مديني ۾ 20 ملدو آهي هتي خطبي ۾ جند نٿا ڇڏين. حالات خطرناڪ آهن. چي وڏيرا جڏهن گناهه مٿي اترندا تهر قوم عذاب ۾ مبتلا ٿيندي. اڄ معاشرو نهاريو اڄ نوجوان جيڪو آهي سي لوط عليه السلام جي قوم وارا پاڻ ۾ اکڙيا ڪئي جيڪو گهر واريون ڇڏي ۽ ڇوڪرن سين برايون ڪندا هئا. اڄ هي قوم مٿي ماحول گذري ويو پاڻ مٿي. اڄ اهڙا ڇوڪرا مڙئي جيڪو وار وڏا ڇڏي تهڙي 15 ورهين جا هي مڙئي ڇوڪرا لوط عليه السلام جي قوم ۾ لوط جي گهر واري دلالي ڪئي ويندي هئي ۽ هي ڇوڪرا 13 14 ورهين جا ماڻهو جو دلالي جو ڪرين ٿا. دلالي ته ڪرين ٿا پر کاوڙي جون ميڍي کوليون وئي تنهن مٿان گوريون گينن جون ٻنهي ڳوٺن ۾ ڦهلائين ٿا. هيء ملڪ جي حالت آهي. ڊاڪٽر کي چئين، ميڊيڪل واري کي چئين، چي ڏاڏي مان کي نندر نٿي اچي. ڏاڏي ٿو چئي آئي ڪيا؟ پنهنجي ڏاڏيء جون فائلون کڻي اچ. ٿو چئي ڏاڏيء جو آڌار ڪارڊ کڻي اچ. ڏاڏا سمهي نٿو. منهنجو پيء وڏو آهي سمهي نٿو. گينن جون گوريون. هي ڀلا لوط واري هي ته الله جا ٻانها اڃا آئين. تو ڪوئي ماحول هلي پيو نه ڪا راتون ٿا سمهه ستي پڃاڻا پاکي اونڌا زمين ۾ هڻي ڇڏي. ته غيريت ڪريو ڳوٺين جو جائز گناهو گهٽيون جيڪو غير رهيون جنهن ۾ ماڻهن جو هل چلڻ ۾ ماڻهو بند ڪريو ۽ رات جو طاقت وارا ماڻهو ڳوٺ کي پهرو ڏيو. حالات خراب ٿي ويا آهن. اڙي اي تهمتون نه وجهو جنهن ماڻهو تي تهمت اچي ته ان ماڻهو جو جپاٽو ماڻهو جائزو گني ان جي ڪٽنب وارا چين ابا اسان مٿي اهڙي ماڻهو مٿي هي تهمتون ڪيئن آيا ڀلا اسان کي ماڻهو ڏيو نه ڪي اسان کي ٻه ڏينهن ۾ فيصلو ڏيو. الله جي رسول صلي الله عليه وسلم جي زماني ۾ ڪئي اهڙا واقعا آيا، ماڙهوء کي الله جي نبي صبح جي نماز ۾ عورت وئي پئي، ماڙهوء هڪڙي عورت کي لڪيو ويٺو جهلي گيڙي، برائي ڪئي عورت رڙي ڪئي گام وارا اٿيو صبح جو ٽيم مون کي فلاڻي ماڙهو جهلي گيڙي نماز پڙهڻ وڃان ٿو. هو ته ماڙهو ڀڄي ويو، ٻيو ويچارو پانجهڙو ويچارو آيو پئي نماز مٿي، عورت کي ماڙهو ڦري آيا، ان ماڙهو کي جهلي گيڙو. چي هي ماڻهو هي آهي، ان عورت جو هو هي، ان ويچاريء کي ڪهڙي خبر، ان جي ته بي حرمتي ڪري اهو ماڻهو ڀڄي ويو. شايد هي واقعو بخاريء ۾ آهي. ان عورت چيو، چي هائو ماڻهو هي رهيو. کڻي ڄڻ ويا. چي ته هن ماڻهو کي سنگسار ڪري نه چي عورت فجر جي نماز مٿي وئي ٿي، ان کي ان ماڻهو جهلي ويڙهي. ان چي آئون نه يا نه آئون ته نماز پڙهڻ وڃان ته مون ته هيء عورت ڏٺي آهي نه عورت جو ماڻهو اهو هتي ته الله ۽ ان ٻانهي نه ان جو سوا ٻيو ڪو نه عورت ڏانهن ڪنهن جهلي گيڙي جر جهلي گيڙي چي الله جو خوف جر ٿي ته سچي توبه ڪريو آن تي تهمت اچي وڃي ته توبه ڪريو جنهن عورت کي جهليو هو ۽ گناهه ڪيو ڌوڙي آيو چي اي زنا خور آئون يا رهي ته بي قصور هن کي نه مار ته الله ان جي هن زمين مٿي پاڪ دامني ظاهر ڪئي. چئي ته ويچارو ڪو مجبور ڪي ڪيڏانهن وڃي پيو. هي ناهي زنا مون ڪي مون کي ماري جو هن کي گناهه ماريو ته آئون آهيان. الله ان جو پردو جيڪو آهي سي هٽائي نه الله ان جو عيب جيڪو هٽائي نه لاٿائي نه الله ان جي پرده پوشي ڪرين ته عزيز برادرو کوٽيون تهمتون نه وجهڻيون تحقيق ڪرڻي ڳالهه جي چي مولوي صاحب عبدالرحيم جي زماني ۾ هڪڙو فيصلو ٿيو. پر ماڙهو ۽ ٻائيء جو معاملو کڻي ويو، ماڙهو ڀڄي ويو. تو صاحب تحقيق ڪري، تو ٻائي ان کي ڏيارائين ته پڇم جا پٽيل جيڪو آ مڙئي مخالف ٿي ويا. چي مولوي هي ته هن کي جي ٻائي ڏي ته هيئن ته ٻائيون ڀڄي وينديون، مڙئي ڀڄي وينديون. پر مولوي صاحب چيو ته لڙي ۽ ماڙهو هڪڙي ڳالهه ڪيو اڃا ٿيو آهي ۽ هڪڙو ماڙهو مري ويو. چي مولوي صاحب لڙي جي مسيت ۾. ماڻهوء کي ويهاريندي چيائين، ۽ هن کي ثاني سمجهو ته جنهن کي آئون ٻائي ڏيان ٿو مڙئي چيو هائو. تر هڪڙي ماڻهوء کي چيائين ته هي قرآن الله جو ڪتاب آهي، هي صفحي ۾ کڻي ۾ ڦر. چي هاڻي جي زنا نه ڪيو وڃي ته قرآن تي هٿ رکندو وڃي. الله جو ٻانهو محراب ۾ ويٺو آهي ۽ هو قرآن کڻي ۾ مٽيو. قرآن ڏيندو وڃي ته قرآن کي ڪنهن هٿ نه ڏنو. سڄي صفحي مان قرآن کڻي ۾ وري آيو. چير وري آيو ته الله جي ٻانهي چئي الله ان جي قبر مٿي ڪروڙون رحمتون نازل ڪري هر نماز الله دعا گهرو چئي ڪعبة الله سامهون پاڻ ڪرائي الله جي ٻانهي چئي چئي قرآن تي ڪنهن هٿ نه رکيو ۽ جتان وٺايو ۽ مڙي زاني آيو وري چئي جي آئون نه ٿو چاهيان. هي الله جو ڪلام چئي ٿو ۽ هٿ ۾ ناهي چليا ايتري زنا خور هي عورت هن کي ڏني ۾ چني زاني ناهي هن مون وٽ گواهي ڏني اها عورت ان ماڻهوء کي ڏي ڏير ڏيراڻي جنهن جي دعا سي الله ان ماڻهوء کي مالا مال ڪري ڇڏي. الله وٽ منهنجي دعا آهي الله تهمت ڪنا. ۽ برائيء کي مان بي حيائي ۽ زنا خوري کان الله تعاليٰ اسان کي بچائي. پنهنجي گناهن کي الله تعاليٰ معاف ڪري. رب ڪريم هي جيڪو معاشرو گندو ٿي ويو آهي الله ان معاشري مان پاڻ کي ڪڍي ڪري پاڻ کي مالا مال ڪري نيڪي جو نيڪ معاشرو پيدا ڪري. الله گناهن کان پاڻ کي بچائي. مري ويلن جي خطائن کي الله درگذر فرمائي. بيمار کي الله شفا ڏي. جيڪي بي اولاد آهن الله انهن کي نيڪ ۽ صالح اولاد عطا ڪري. جياري تيسين اسلام تي ۽ موت ڏي تڏهن ايمان بالخير ڪلمي لا اله الا الله محمد رسول الله سان پنهنجو لاڏاڻو ٿئي آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليڪم.